ሽግርና ከምዚ ንሪኦ ዘለና መቼም ካብ ግዜ ናብ ግዜ እናዓበየ ይኸይድ ኣሎ። ከምናና ሃገር ከምዚ ሽግር ናና ሽግር ዝነበረን ሃገራት ወይ ሽግር ዘለወን ብከምዚ ንሕና ንክእሎ ዘለና ሽግርን ዝፈትሓ ዝኽእሉ ይህልዋ ሽግርን እንተደኣ ዘይፈትሓ ኸ ኣበየናይ ደረጃ ይርከባ ንረብሓ ቂዝ ንሕና ንክእሎ ዘለና መንገዲ ንረብሓ ሃገር ድ ንረብሓ ህዝቢ ህዝብና ከ ኣፈርክቡ ሓሊፍዎ ሲ ኣበይናይ ደረጃ ረፂሕና ኣለና ሕጂ ኣብ ከምዚ እዋን እንተኣ ሓደ ህዝቢ ተተሓሒዙ በዚ ንክእሎ ዘለና መንገዲ ክከይድ እንተኣ ፈቲኑ ሲ እታ ሃገር ፋይል ዶ ኣይገበረትን ብሕጂ ከም ሃገር ክትከውን እያ ዝብል ተስፋኸ ክህሉ ዝኽእል ንኸውን ምስ ኣካይዳና ምክንያቱ እቲ ሕጂና ዘሎ ስርዓት ናበይናይ ግንሃመት ገፅ እዩ ሞን ሓገ ዝሃገር ዚ ኣንቢ ኣለና ከምቲ ሓንተዎ ዝበልክዎ ኣምጣ ሽሙ ሰሚዕካ እንትኾንካ ሲ ሕሉፍ ሓሊፉ ሲ እቲ ኣብ ሃገርና ካብቶም ዓበይቲ ህዝቢ ዝሰግደለን ደብረ ሲና ዓድቀ ከምኡ ናብ ኢትዮጵያ እንተኸድካ ከዓ ደብረ ሲና ናዚ ሓቀይ ማርያም ኣክሱም እዚኦም ሲ ኣዝየ ናቲ ቦታታት ፍሉጣት ታሪካውያን እዩ ሕጂ እዚ ቦታ እዚ ብዙሕ ቦታ ሒዙ ስለ ዘሎ ዚ ናይ ዓድቀ ቤተክርስትያን ክፈርስ ኣለዎ ኢሉ ኣውጅ ኣሎ ከፍርስዎ ኢሎም መፂኦም እውን እቲ ህዝቢ ኡይ ስለ ዝበለ ነቶም ፊልጶስ ሰራዊት ገይሩ ነቲ ህዝቢ ገሊ ናብ እስር ቤት ገሊ ናብ ሳዋ ውሪድዎ ኣሎ ሕጂ ከምዚ ዓይነት እንዳርኣኻ ከለካ እዛ ሃገር እዚኣ ናበይ ገፃ ትኸይዳና ብሃይማኖት ትብተን ብኣውራጃ ትብተን ብህዝቢ ትብተን ብሃገርና ብሓና ተሓለሲ እዚ ካይዳና ናበይ ገፁ ይመስል እዚ ናይ ዘለይቲ ብትሒ ና ንብል ዘለና ብስምና ኦኬ እንለይ ተስፋ ኩሉ ወል ኣይትብከንዲ ዘብከኒ ዝበሃል እኳ ከምዚ እንድዩ ፅቡቅ ኣለካ ኣብዝሓለፈ 25 ዓመታት ሲ ግደፈት ካልእ ማለት እዩ ከምዚ ዓይነት ኩነታት ሲ ብዙሕ ሓሊፉና እዩ እዚ ክሪቲካል ጃንክቸርስ ንብሎ ማለት እዩ ህዝቢ ንህዝቢ ሲ ክእክብ ዝኽእል ንህዝቢ ከዋዕውዕ ዝኽእል ከስምር ዝኽእል ሃገራዊ ዝኾኑ ጉዳያት ብዙሓት ተፈጢሮም ነይሮም እዮም ኣይተጠቕምናሎምን ማለት እዩ እዚ ሕጂ ትብሎ ዘለካ ከዓ ብጣዕሚ ዝሕዝን እዩ ንሱ ውን ማለት እዩ እዚ ክብርታት እዚ ባህሊ እዚ ንኩሉ ሰብ ዝምልከት ስለዚ ኣብ ዓዲ ከምኡ ክኾን ከሎ ኩሉ ህዝቢ ያዕ ክብል ኢኻ ትፅበ ማለት እዩ ካልኦትን ክጥቀሱ ይከኣሉ እዮም ናይ ላምፓዱዛ ነይሩ ሕጂ ብዙሕ ኣሎ ኣብ ታሪክ ክጥቀስ ይከኣል ናይ ስንኩላን ኣብ ርእሲ ስንኩላን ተወስደ ስጉምቲ ዋላ እቶም ንዲሞክራሲ ዝሓተቱ እቶም ኣካል ናይቲ መንግስቲ ዝነበሩ ህዝቢ ሕጂ እዙ ሲ ሃገራዊ ሕቶ ኮይኑስ ኣብ ህዝቢ ምልዓል ክፈጥር ህዝቢ እያዕ ክብል ህዝቢ ክላዓል ኢካ ትፅበ ማለት እዩ ግን ክሳብ ሕጂ ከምዚ ዓይነት ኩነታት ንህዝቢ ክላዓሉ ወይ ከዓ ህዝቢ ብሓደ ኮይኑ ክቃለሰሎም ዝኽእል ባይታ ኣይተፈጥረን ስለዚ ከምዚኦም ዝኣንሰሉ ክሪቲካል ጃንክቸርስ ዝሓልፉ እዞም ናይ ካቶሊክ ቤተክርስትያን ሓውካብ የሎ ኢሎም ዘውፅዎ ፅሑፍ ንበዓል ክሪቲካል ጃንክቸር እዩ ነይሩ ንኩሉ ሞቢላይዝ ክገብር ዝኽእል እዩ ነይሩ ግን ኣይተጠቐምናሉ ድሕሪ ሕጂ ክመፅእ ይኽእል ዶ ወይ ይከኣል ግን ከዓኒ ተዳሊናሉ ንድሕሪ ዘይፀናሓና ከምዚ ዓይነት ኩነታት ክፍጠር ከሎ ህዝቢ ያዒሉ ሓደ ዓይነት ህርመት ገይሩ ነቲ ዘሎ ኩነታት ክብድህ ዝኽእል ኩነታት ኣይፈጥርን እዩ ማለት እዩ ሕጂ ስለምንታይ እዩ እሞ ከምኡ ደኣ ኮይኑ ከም ሕብረተሰብ ሲ ዝነበረና ኩነታት ጠፊኡ ድዩ እንታይ እዩ ዝብል ሕቶ ብዙሕ ግዜ ኣነ እውን ኣብ ኣእምሮ ዩ ዝመላለስ ነገር እዩ ማለት እዩ ማለት ሲ ንሕና ሲ ህዝቢ ኤርትራ ክንፈልጦ ከለና ደላይ ፍትሒ ህዝቢ ምዃኑ ብኸም ኢና ዓብና መብዛሕትኡን ከምኡ ይብል ማለት እዩ ንፍትሒ ደው ዝብል ኣብ ፍትሒ
نفتحي هيوتو زخفل عمل زي فتو بدل كرق الله يعزبل حبرس كمو عمرنا كمو بخمي عبي خمو خمو أنا خاز فلت معناتينا حتي كرق الله بدل لب خالص بجبر كله سق مبال نبعلها عمس أي مخان أبرسي زيجا عمس مفس عم قال حجي كتر خلها نتايو تبل معناتيو نحناسي نحنا عندنا زي فلتنا مالسي تحبرسنا فلتنا نحناس ولاس تحبرسنا بيتلويتو تبل ليها معناتي مالس زي تروح ولو يخون كحد حدا جزية معناتينا نايكل تيو خون خيريو تحبرسنا بتلويتو خون خير تزنبرنا فلت أون واحد خون خيري معناتيو سلذي التخوين تيجن تقلسي نازي نمفتعر ندي زقبر زولو اتي Eritrea is not a lost case, by the way, Malati. Malasi, it's a conan. Rashus, it's a fazi, will lose FA, I conan, Malati. Komu has alum huanumo, that a Haisha kingdom had any, and uncle Kole hates Lazolo, Sakvaka Ginkani, stored the negermo, stored the alu, you, Namich Orochu, and I tell any ham, I let you. Hanatu. كنت أنا تكون أتات نيش تينا جرون كلوت خيلي تريجر جبرنا نيش تينا جر نت the whole set up كلوت خيلي مهند وش توش تنداتا على العز خيد نجار الله مالتي حتي سلام تاي خب خينو زبل أما تأس على وين من أربعة نقول له مجلس زي خون خيلي مالتي حتي حتي أنا حيم نبوح تناوحه حرنا تاو عالسي زفوت عرس مبراتات هالو حادا تنسلكاين بعلو مالاتيو عالسي بزوح بدل بزوح عنديو سقاي حلفة هزبي عجي كل قزي ناب اوخ من رح زخ الليلو زحاس ونقر حجي حاندا في لاياتوني مالاتيو ناب قتشيز ناب كالق مالاتيو نو حادا نسيو منالواتا منو سوكا مع عمورو سب كمو خلي خيلي مالتيو كان عاي منالبات اب تاريخنا وين منالبات تاريخ وكا صنع انت تقبقو منالبات ازينا هزب من اللي عالسي معرخن دايو اب تاريخنا وين نيرو مالستي بحفشو انصار مقزاتي هزبي ارتراها تقالشو قلقنا نبل مالتينو حيجي ناي مجمرا تموكرون ديو ازي حيجي هاقراوي زخونا ويكا ودع عدي مالتين ديو بزيح قزي يساب زبلو ونسو مالتين ساز تموكرو نبعلو ما هزب من العلات سي هو اللي كان موسع سي ما عرخن دايو ندحرلكا منالبات وسو خو نخيلي حادة مقلط خو نخيلي نسو ستراي مقلط مالتا يكونن مالتي التخالز عبايا قنطايو تماتات عنو بعلو كما يو توسيدو سي عب قزي قلسي جميركا مالتين ازي حجي ناينوح تأشم زبهال long distance nationalism بهال مالتي إيرترا وأبزر له ليسي مس إيرترا أبتي قزي قلس مالتي نو نفسه مس إيرترا يو يفلت أنا يرو مالتي إيرترا وهل من النت كناي نبرن إيرترا وزخنا خد إيرترا حجي إتي من النتو مس إيرترا زبهال شعور إيرترا خاني دوكل زنبرة إتي زنبرة من أسات ويكات عرنا تاو قلس ويكات ودبات مالتي بحلفي أبتي دحرواي نمودة عسرت عمد هزبان قمبار نخلو ميدا ارترا التقاط اروالاتي بوليتكا ديسكورس كمان بزعب وبزنور اللقزي يتي عبدك زنور ارتراوي بحلفي ولا وشتو انتقونا مالتي مبزعتو هزبان قمبار زو قاط اروالاتي تقينو ايو مالتي ولا ابصلا زو قاط اروين يتي ناتو افيليشن مستو من كسقاس مستحرم انه السلس لزنور بحلف غاز بدقا نور الدياسبورا مسيو ايدنتيفاي قبرونر نفسو مالتي حجي تزواج مبار مالت إيرترايو حسب نيرو مالتي. دحر أوش تقع تزواج مبار كأت مرحنة تزواج مبار كأني تزواج مبار تزواج مبار كأي إيرترا. سلزت مرحنة تزواج مبار سي إيرترايو مبتعته تي تسمعتات مالتي. حجي أمونجو تمن قصة عسى أمونجو إيرتران مفلاي نبعلو يسأجب دحر ناس الناس شعور ناس الناس مسترخبة ملو تأخذ بلو زي امنت اينر وحجي ولا كسب حجي كمان سب تصقمو نغر الله امونغو سرعه ايرترا امونغو هاغري ترانزل في اللي ركبن بزح حساب يتصقم
نسرعت إرثرا مقام مالت نهزب إرثرا مقام مالت يلز وسد بزعي تما بقاسي حجي نسخومي سازي حجي أبقالا خلو على خو فتازي كوني أبقالا قالا كومو سمعتات الله سلازي سي أنتصار تسرعت مخارسي أنتصار إرثرا مخاديو زبل نقراتون هاللو مالتي تخال تفترو مناوراتاتيو أمريكا هم تقبركم وياني خورنا أيو خمزي زبل ما عدت أجمعت الله تسرع الزجبرو مالتي. سلزي بخلع زر أربعة تسرعت نتهزبي كخفافلو خيلو مالتي. نهزب أنا تسرعتيو عايزوليت غير كخا نهزب بقطكات ممهرت زي بلو مالتيو خايز زر مالتي. نمسال حن تعدي نيركواي من قص قصان عد تاسي حن صار يتي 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 سرعة وصل سجومتا تاب تخبر إن زجبرنا جركو عد مولو نو زقام كهوني أقول لنزبلو كو بومل عادي نس وين نتوما لو بحال سبات كباب لون سيدهم تفوه يأسرهم مهرت زي بقول نجار قبره ذكر يا بعد هذا خبابي بزعبا مرت مسحاب تجيروسي حجي تم عادي أنا قلتني نا خالقت سلزبلو حجي تي تزبع أساس سحاب مرت زي كناسي بمولو مرت نايت عادي كحرس وسينا حيث بمولو تعدي كحارسي عمد مولو حاليفو مالاتيو حسبو حجي تي تي نو حارستايسي حاريشو خمان عمد ما عمد كولع زي خيل مالاتي نو قاديرو تمرت بمولو نايكل تعدي مرت بمولو قاديرو كومو عينت وساني كولكتيف بانشمنت رلا حيثي نتم عدخا بمولو عاسرو مسلوم نتم سوقوت حيثي إذا كبر كله تحجي تسفهون لتولد لها وأبدا عد زي بدل قد أمزل لسي معنا سبح نقول خمس أنان ديهيل حجي تسب تخل تخبام هويلو أي تبقسر مالتي حجي نزا عدري فاليوم كهرموا كيلو مالتي سازي إتي إتي زقورو زي وسن زي بلو إكاني نوحلو نتس هزبي أرعدو ويو مالتي سازي زي زي أحجي زي تا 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 ترق زلا مالتي سلازي تبدل لو حدا خبط حول نصي بدلا ينديو زي سيرفاون دي تبدل زبحال زول حجي عندك خيدو مالتي سلمتا حجي ما سرحت زود لي I don't know بصح زي أنا الشجر اللي مالت سلمتا هو مخون كدم سيسب كبدل كتر أخلا خاصي يعت بلي خا سلمتا هو مخون زي بدل كوي عي تعمس عمس عنا عيفك قد النارنا سلازي إنه متى أنا خو مزين قبر ذلنا من بحر اللي كحكي بزح خو نخلي تملسي قال خبز تعسكو خو نخلي بملكن كقولت أي خلني زي تقولت أنا قرار له ما صنعت زد ليه ولا صنع أمراوي وين ناي سكولوجي خون ولا تسجل الكل approach ونوسيد كا انتايو بتخكل تخيز ولا سلم انتايو الكحكي ملسي كتنا ديال لز قبر أنا قريقن تريالي تنسي مالتي هذا يتسرعت عامس لازم له معسكو يندعني حزبك سرعتك حاله سرعتك حزبي حرايته زيلوكو حزبي ولنت نو بولنت اكون ولا بحيلي فقادو بحر زي هابوكو نحاده كبابكو خم حد راي خلني حزبك نون بحر يل بمولوكو الحمد لله قلقب راي خلني حزبي ارترا بمولو نو انت زبل الحمد لله قبر راي خلني قلت صقمت ايو نحر تبتينكا كفيلو هاد ما كان مالك كله ونكو اتي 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 قلسو نوعو كوي ناونو مصحا كوي هزبي ارترا بوملقو يع كبل نازي سرعة تزي فوهو بلو اي حجي تي قلسنا كايدو زلناكو حجي هزبه نبل كالنا خلو مالاتي سراويتو خون والاتي بوليسي خون والاتي سكيريتو خون ودي الله مسلني الله خدا الله خدا اوكي تاتا اشمي رأي اللغة انتا مايكروفون اف تاتا اشمي مالتي بس اخوانا سلازم حجي تتساقمنا اول مبصحي هزبي موبولايزن قبر زلنا هزبي اويرنس مفتر زلناكو نحابر قالسي بحادة نو نحادة بدل نعطي بدليو إلنا خن حسب ماني بحابر كن قالوصو نحرك إلنا ترأينا حج مفتحنا متنخل حجي تسب نو فريح نبعلو نو تتساقم تزفترو نقر تايو كله خيليو بزح كذين نزارة بينا نمسالي ولا بتسرعات ذلو سباسي ساسي حادي كئلة ناسو
نقليهم عن صار قليهم نك على سه نتهم قليهم يحرم مني نتهم مسوق خوينهم نخالد زهرهم خاني مسكالات كونه خان عام يحرمهم مالتي يغطس الله خسر حجي من عرض كندي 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 درجات هتبص يحلنا حجي تبلي خانه أنا مس مسوق خوينهم دحر أني نتصفى كل دحر هاري ماسي أنا سكفلت قبلين دي نعيك أمس كال أخوينو كهرمني إيه لسيد متاع زي حسب ثلاثة زي أربعة زي هم خبر كل لسي أنتم حج مسوسار حج الله هات راح غرم مخانو سي نمتاع زي فول طمني نمتاع حج تحاور نو زي يقولوا تبي لي خام على تينا حج تي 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 تتسأجم كلك هم يا تسبون كمية لو ما عد خصنا نحد أهم خوينا تي خبابي نعنا ملكتنا ناني ونعيش راح نسأل نحريلو مستعد كوجنا يكون أنا مالتيو. سأزي حجي زخ قبر خو إله ماله. سلام تاينا حجي. نحنا قبر زلنا قلسي. نخلو نحدا عد زبس حمدا نتخالق مخانو. وجن كام مخانو. نستخدم الدل كله يعقد بالكم زلكا. نمجبر أول ناس مفتارنا حجي نقلس زلنا مالتيو. كما قالت أم خوي نكنا تعوتنا. كسب حجي مالتيو. السخاني منابتي كل كذي نزار ولا المسي. نحنا ولا تم كمون بالزلنا. تم نحنا نزنا جرزي فلتنا نبالزلناسي. نحبر قلص كونا كذا كأننا ولا دم بتعوز بهالكو نحبر قلص نحبر مسجكو حلف هاي كأننا كان جزكو خلنا يريكو نحبر ملخص حلف نرتزخون لما عد خصت خصت سخلا حدا نجر حبرتها نهزم خير هزبي عد خصت خمسي خون الله يبدل الله سلاز خباب زل هزم خاو بداي كايو إذا نجر زي عمل كبر كخذ الله نحبر ملخصي كحلف نحرك إلكو اتسبوا إنه كونا زي كواحد تخيل حدا جزي أب هذا خبابي كبر سلم تاي كبر الله قلت سب زي كفلة تخلي يكبر مخانون زي كفلة تخلي ما دام كفلة تاي خلني نصي لهم وتعذر صدم لازم سبعة عفنا عفنا بلا ما عسروا بدحري عبي كيدهم نايفلتني تسب حجي يزيون كواحد تخيل نو ما الأختي نابز وقت ما حدر نحب خد حلف نحكون كا نحبر ناي ميديا نحبر ناي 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 حبرتها محلف ويمكن هندس لزيك عنا ولا تهزبنا ونا يفلتني عب حدا خباب زكبر تخال خباب يفلتني انت اللي يفلتني سلمتا كوين يفلتني سلازي خوا هادا زغل نقروني اللي مخناتو ما يكون معينة حبارة محلاف ون سلازي اللي توجيبو بحادا خوينو نايم الكلاس مسل سلازي بلو سلازي نعوه ون كترنا زغل نعوه خوا هاد زغل ون عامخ نوا كنتريك عنا نحنا نبعال هنا مالتي تهزبي بحافش قدي في كاسي يتم نحنا نزكو دايزين فولت انا نبل بوليتيكا نقبر لنا نقالس لنا نبل زلنا اكالات كمان سي يزخ نقبر نحدا نحمان كنحب رايك عنا ازي حيجي دنبت اوز بحال تنود بحال فحز بلا معلت معلت قطعج احز وعل ايو تتسقمو خان سي سي حيجي كيفتح سلازي كعلا سي حيجي تسقم على الوس سلازي قداينا نقبر سل قدام نتاتنا سرعنا كنسرع زي مخالنا ايو سلام داي قدام نتنا نسرع عين خيلن من الله تسي تسقمنا ملسون رول زين خيل امبا تي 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 مخنات قدام نتنا نسرع عيك علنا بحدا خمصنا زي خيل قدام نتات سرعنا انت نخيل نيرنا كبعسنا زخيل نغير عين هالون مخناتو تي قدام نت كوهاب زقبا قدام نتنا هبنايو سلازي نهزب قالسي نحبر قالس مكادي قدام نتات بساعات زي سلازي تخال خلا او زخون نغرات نغزي غزيو مكفتحم سلازي خيل نحبر قالس غيركا نزي سرعة دي ملوات إيو سلازي إزوك نقبر خا وال أخالو يهابلنا جن تي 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 زبال كايو تسفالو ديو ودو كيز دي زبال كايو جن ودو كيز يكون ان تسفالو خل لقزي قالسيو زحطت كن قالسينا حدا مع التخاز قد دايزي كود دايو تي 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 هزب خا راهوا كمصلي مالاتيو حيجي كم مثال يزو السد كان عد تتالو دقلي الكانر كمالاتي منالوات زي مصنع عدد ليخوني خيليو كاب كبابنا كباب خفالة لخيلي خب جزء ناب جزء خفالة لخيلي كن عب تاريخ زي بزع من الناس نبرت أفقلونديو نبزع مخنعتات كخون خيلي كن تي قند كنا سبها لولز قبعنا زمنة إرترا رخينا زلنا خطفي يقولوا مخانو مالا زي تقفوا من نتات على اللو مالا تي حبيرهم كقالوسو سلازي كقالو نايوس عايم تتاو سلاز قط أمم إتي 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 محدار بدل بمفوت عمو هزبي كباتاتن سلت تقدري بزح الله بتاريخ كزك قال نجارات الله مالتي نو كمان زو أسون مالتي درجات هذا بكل جزء وبس كم كسل خازي على سلز حما كاخت بالتخلي خبر بزحون الله زنايدو السودان حجين حريقهم حماقيو
እዚ ሕጂ ናይ ሲርያ ዘሎ ዋላ ናይ ዒራቅ ዘሎ ክትሪኦ ከለካ ሕጂ ሕማቕ እዩ ማሲ ብዙሕ ከምኡ ዓይነት ኩነታት ኣብ ኤርትራ እውን ማለትሲ ኩሉ ግዜ ዝኸፍአ እውን ስለ ዘሎ ሲ እቲ ዘለናዮ ክፉእ ነገር ሲ ብተዛማደም ክረአ ከሎ እቲ ምዕባሊ እዩ ናበይ ገፅ ይኸይድ ኣለዉ ንሓዋሩ ሲ ናበይ ገፅና ኢና ንኸይድ ዘለና እዩ ከሻቅለና ዘለዎ ማለት እዩ ንሱ ኢኻ ከዓ ትብል ዘለካ ስለዚ ዝሻቅል ኩነታት እዩ ንድሕር ደኣ ናይ ብሓቂ ናይ ሓባር ቃልስ ገርና ነዚ ክንገጥሞ ንሕዘይከኣልና እዚ ብካልእ ንሪኦ ዘለና ካብዚ ናህና ዝኸፍእ ንብሎ ዘለና እውን ክመፅእ ክእል እዩ ቫዮለንትሊ ዲስኢንተግሬት ክገብር ክእል እዩ መዓት ኖ ናይ ዋር ሎርድስ ኩነታት ኣብ ኤርትራ ክፍጠር ይኽእል እዩ ህዝቢ ኤርትራ ነንሕድኡ እቲ ስርዓት ሕጂ ብሓባር ከምኡ ገብር ኣሎ ጥፍኣሎ ትምጥፋእ ምጥፋእ እንድዩ ግን ከዓኒ ኣብ ህዝቢ ሰረት ዝገበረ ጎነፅ ቅርሕንቲ ከዓ እቲ ዝኸፈ እዩ ማለት እዩ መንግስቲ ፅባሕ ክኸይድ ይኽእል እዩ መንግስቲ ነባራይ ስለዘይስርዓት ነባራይ ስለዘይኮነ ፅባሕ ክኸይድ ይኽእል እዩ መዓልቲ ማለትሲ ቆፂሩ ድዩ ዋላ ኩነታት ኣገዲድዎ ድዩ ዋላ ንሕና ለቢምና ኣቢልናየ ድ ክኸይድ እዩ ኣብ ህዝቢ ዝተርፍ ጎነፅ ናብቲ ህዝቢ ዝተርፍ እዚ ነንሕደኻ ንዓብን ግን ቀፃሊ እዩ ህዝቢ ቀፃሊ ስለ ዝኾነ ማለት እዩ እቲ መንግስቲ ዝገብሮ በደል ግን ምስቲ መንግስቲ እዩ ዝጠፍእ ማለት እዩ ስለዚ ሲ ኣብ ህዝብና ከምኡ ዓይነት ነገር ከይመፅና ሕጂ ዋላ እቲ ብዓሌት ምውዳብ ብወገን ምውዳብ ብኣውራጃ ምውዳብ ሲ ኣይዋፃናን እዩ ንብሎ ዘለና ኮ ከምኡ ነገር ከይመፅ እዩ ምክንያቱ ብዓሌት ብወገንን ክትውደብ ንድሕር ጀሚርካ እቲ ካልእ ዓሌት ከም ዘይናትካ ኣብ መንጎካ ዘሎ ዝምድናታት ከዓኒ እዳሽሓኸረ እዳሽሓኸረ ምክንያቱ ኣስክሪፕሽን ናብኡ እዩ ዝኸውን ማለት እዩ እዚ ንዓይ ዝመስል እዚ ንዓይ ኣይመስል እዳበልካ ድሓር ኣብ ግዜ እዳማዕበለ ከይስኽእል ኣብ መንጎ ህዝብታት ቅርሕንቲ ስለ ዝፈጥር እዚ ከዓኒ ዝኸፍአ ካብዚ ሕጂ ዘሎ ዝኸፍአ ክኸውን ስለዝኽእል ምክንያቱ ቀፃልነት ስለ ዘለዎ ህዝቢ ስለ ዝቕፅል ማለት እዩ ስለዚ ነዚ ክፍውስ ዝኽእል ነገር ክሳብ ዝርከብ ከፀግም ስለዝኽእል ሕጂ ናብኡ ገፁ ከይኸይድ ኢና ክንጥንቀቅ ዘለና ትምላሽና ሓደ ግዜ ውን ፅሒፈ ነረ እቲ መድሃኒስቲ ካብቲ ሕማም ዝኸፍአ ደኾን ይኸውን ዝብል ማለት እዩ ብዛዕባ እዚ ማለት እዩ ማለትሲ ብዓለት ብወገን ተወዲብካ ምቅላስሲ ምናልባት ነዚ ሕጂ ዲክተተር ክንሕውልና መድሃኒት ኢልና ንድሕር ወሲድናየ ሲ እቲ መድሃኒስቲ ምናልባት ካብቲ ሕማም ዝበኣሰ ደኾን ይኸውን ዝብል እውን ሓደ ግዜ እውን ብዛዕባ እውን ፅሒፈ ነረ ማለት እዩ ኖ ስለዚ እሱ ከይኸውንና ሕጂ ተኣሽሙ ንገብር ዘለና ግን እቲ ከይዝ ዝበልካዮ ንስ ሆፍሊ ክፍታሕ ይኽእል እዩ ዝብል ርድኢት እዩ ዘለኒ ተስፋ እዩ ዘለኒ ንዕና ከዓ ንገብር ዘለና ስለዚ ተስፋ ከይቆረጥና ክንቃለሶ ኣለና እቲ ጉዳይ ናይ ብሓቂ ኣስጋአ ምዃኑ ግን ከዓ ተስፋ ከይቆረፅና ክንቃለሶን ክንብድኾን ኢና ክንፍትን ዘለና ንሱ ንድሕር ገርና ከዓኒ ክልወጥ እቲ ኩነታት ንእሽተይ ነገር እያ ትሪገር ትገብር ሆል ዳይናሚክስ ዝልወጥ ሓንቲ ነገር ንእሽተይ እንድሕር ኢላ ሆል ዳይናሚክስ ክልወጥ ይኽእል እዩ ንፅቡቕ ነገር ከዓ ክልወጥ ይኽእል እዩ ግን ነቲ ዝፍጠር ፅቡቕ ነገር ከዓ ተዳሊና ንድሕር ፀኒሕና ኢና ክንጥቀመሉ ንኽእል ማለት እዩ ኣገርሆምና እዮም 91 ማለት እዩ ምክንያቱ ህዝቢ ኤርትራ ሲ ኣብቲ ሃኒሙን ጥሒሉ ከሎ ጠሊሞሞ ከይዶም ማለት እዩ ስለዚ ከምኡ ዓይነት ነገር ከይመፅእ ሕጂ ከዓኒ ህዝቢ ተዳልዩ ታስዋይ ከዓ ናይ ህዝቢ ቃልሲ ዘድሊ ህዝቢ ክውደብ ኣለዎ ክቃለስ ኣለዎ ክንብል ከለና ንዕኡ ምክንያት እዩ ተዳልዩ ንድሕር ዳ ፀኒሑ ሓደ ነቲ ቃልሲ ክውድኖ ይኽእል እዩ ካልኣይ ነገር ከዓኒ ኩነታት ክፍጠር ከሎ ከዓኒ ነቲ ኩነታት ንረብሑ ከውዕሎ ይኽእል እዩ ማለት እዩ ኩሉ ግዜ ዘይተወደበ ቃልሲ ኩሉ ግዜ ተመንዛዓ እዩ ማለት እዩ ዋላ ተዓወት ተመፀ ይምንዛዕ ማለት እዩ ስለዚ ህዝቢ ኢምፓወር ክገብር ዝኽእል ኣገባብ ክንከይድ ክንክእል ኣለና ህዝቢ ክነቃሕ ኣለዎ ክውደብ ኣለዎ ብዛዕባ ጉዳይ ከዓኒ ቀዳምነትኖ ማለትሲ በዓል ቤት ምዃኑ ማለት ፈሊጡ ንዕኡ ክዳሎ ክኽእል ኣለዎ እየ ዝብል ማለት እዩ ኣይሆፕ ንእሽተይ ፈታቲ ንኸውን ማለት እዩ ዝኾነ ናብ ዝቕፅል ሕቶ ንከይ ንኽእል ኢና ኣለንጋ ኣለካ ድ ዝኾነ ዶክተር ኣብቲ መግለፂካ ከም ዝበልካ ሲ ሓቲ ሃገር
ናይ ባሕቂ ኣብትሽግር እንተ ናይ ባሕቂ ክፍታሕ ኮይኑ ሲ ከምቲ ዝበልካዮ ኣውራጃ ይኹን ብተናፀል ዝፍታሕ ሽግር የለን ሃገራዊ ሽግር ንኹም ተፈቲ ኣይፈልጥ እዩ እንታይ ስለ ዘጥፋዕና ኢና ከም ህዝቢ ናብ ከምዚ ደረጃ ወዲቕና ዘለና እንታይ እዩ ብልሓት ናይቲ ስርዓት ከመይ ኮይኑ ልዕሊ ዓቕሚ ህዝቢ ኤርትራ ኮይኑ ዘሎ ስ ናይ ባሓቂ ልዕሊ ህዝቢ ኤርትራ ስለ ዝኾነ ቲ ዓቕሚ እንታይ እቲ ወዲልና ዘሎ ዶክተር እሱ ሓደ ደይ ፈትሕናየ ዘለና ማለት እዩ ሕጂ እንታይ ኢና ሪኦ ተስፋ ኩሉ እቲ ስርዓተ ቅርፂ ናይ መንግስቲ ሲ ንድሪሓደ ስርዓት ማለት እዩ ሓደ ስርዓት ንህዝቢ ዘመሓድር ናይ ህዝቢ ደገፍ ወይ ከዓ ናይ ህዝቢ ሕራይ ንድሕር ኣሎ ጥራይ እዩ ህዝቢ ስ ሕራይ ንድሕር ተገዚኡ ጥራይ እዩ ዝገዝእ ማለት እዩ እቲ ሕራይ ከዓኒ ብወለንታ ክርከብ ይኽእል እዩ ብሓይሊ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ሕጂ ኣብ ኤርትራ ነዚ ስርዓት ዝድግፍ ባይታ ወይ ከዓ ኩነታት ስለ ዘሎ እዩ ስለምንታይ እዩ ህዝቢ ኤርትራ ሕጂ ሕራይ ንክግዛእ ፈቂዱ ዝብል ሕጂ እቲ ኩሉ ንፈልጦ ንዛረበሉ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ሕጂ ሓሳብ እቲ ሲስተም ንድሕር ድዛይን እንድሕር ገርካ ከዓኒ እዚ ብኤርትራ ዘሎ ንድሕርኢካ ሲ ንመብዛሕትኡ ሰብ ስለምንታይ ድግፍ ንድሕር ኢልካ ምናልባት ውሑድ ክኸውን ይኽእል እዩ እዚ ስርዓት እሲ ፅቡቅ ነገር ንኤርትራ ይገብር ኣሎ ዩ ድግፍ ብጣዕሚ ዝወሓደ ክኸውን ይኽእል እዩ ብዙሕ ግን ንዝተፈላለዩ ምክንያታት ከዓኒ ወለንቲኡ ማለት ኮንሰንት ማለት እዩ ንክግዛእ ፍቓዱ ዝሃበ ከዓ ብዙሕ እዩ ማለት እዩ ብዝተፈላለዩ ምክንያታት ክትገልፆ ትኽእል ኢኻ ሓደ እቲ ምትላል ንባዕሉ ኤርትራ መንነት ኣማፃፅኡ ዝተኸፍለ ዋጋ ሕጂ እንድሕር ድኣኒ ስርዓት እንድሕር ዘየለ እቲ መንነት ክህሉ ይኽእልን እዩ ወያነ ክወረኩም እዩ ኢትዮጵያ ክትወረኩም እያ ኣሜሪካም ዝገብረኩም እዩ ታሪክ ትትንክፍ ባተን ኣብ ቀደም ስ ዘይ ናይ ሓያላት ውድት እዩ ከምዚ ገይሩና ገለ ትብል ማለት እዩ ሕጂ ኣሎ እቲ ስምዒት ዝፈጥሮ ማለት እዩ እቲ ቀንዲ ምክንያት ናይ ፀገምናሲ ኤርትራዊ ዘይኮነስ ካብ ኤርትራ ወፃኢ እዩ ዝብል ማለት እዩ ሕጂ ክዕ ኣለኩም ምናልባት ትከታተለኒ እንተልያም ከማን ደስ ንበለኒ ማለት እዩ ኣብ ዲስ ከይደ ነረ ማለት እዩ እዚ ዝሓለፈ ቀዳም ሰምት ማለት እዩ ትማ ለይቲ የ መፅ ማለት እዩ ሎሚ ንግሆ ማለት እዩ ሕጂ ኣብ ሓደ ድኳን ኣትየ ምስ ሓደ ዓርከ እናተፀብኮ ኣለኹ ሓንቲ ሰብ ትመፅሞ ሕጂ ሓርቂ ምሰብ በለኒ ኣበያ ዝፈልጠካ ትብለኒ ማለት እዩ ዋል ማሲ ኣብቲ ሚድያ ስለ ዘለኹስ ዝኾነ ሰብ ክፈልጠኒ ይኽእል እዩ ማለት እዩ ኣነ ከዓ ርእሰይ ቀሊዕ ስለዝቃለሽ መ ይኹን ዋላ ዓደ ይኹን ኤቭሪቲንግ ሰብ ክፈልጠኒ ይኽእል እዩ ብዙሕ ምክንያት ማለት እዩ ክትፈልጥኒ ትኽእል እዩ ክብላ ሽምካ ንድሕን ነግርካ ክነግረካ ክእል እዩ ከመይ ገለ ትብለኒ ዋል እቲ በዓል ድኳን ከዓ ፈልጠኒ ስለዝኾነ ሽመይ ይፈልጥ እዩ ኣነ ከዓ ሽመይ እታይ ፀገም ኣለዉ ሽመዮ ክነግረክ ክኽእል እየ ገለ ብላ ሞ ሕጂ ዘኪራ ከይገርመኩም ካብ ኤርትራ ዝወፅ ነበር ኮይነ ዲ ኣብ ኤርትራ ዝነበርኩሉ ግዜ ማለት እዩ ሕጂ ብዛዕባ እቲ ኣብ ማስ ሚድያ ዝቃላሕ ዝነበረ ናተይ ተኣሽሙ ብዛዕባ እያ ትብል ማለት እዩ ኦኬ ድሓር ከምዚ እንዲ ከምዚ እንዲ ከምዚ ኢላ ሕጂ እሞ ብዛዕባ እዚ ሲ ብስፍሕ ዝበለ መልክዕ ሲ ሕጂ እውን ኣሎ ስለዚ ክሰምዐ ትኽእል ይብላ ሞ ሕጂ ኣብ ኣሰና ከይድ ክትሪኦ ትኽእል ሕጂ ከምስ በልኳ ከይቲ ሰሜየለይቲ ኣሰናዶ ዕራናዶ ገለዶ ገለ ኢላ ትጅምር ማለት እዩ ሕጂ ድሓድ ናብቲ ፖለቲካ ኣትያ ማለት እዩ ሕጂ ብዛዕባ ክገልፀልኩም ነዊሕ ስለዝኮነ ክገድፎ ማለት እዩ ግን እንታይ ተረድአ ሲ ኮምፕሊትሊ እቲ ናተይ ዓለምን ኣብ ክልተ በቃ ፓራል ዩኒቨርስ ነይሩ ማለት እዩ ሕጂ ናታ ኤቭሪቲንግ ብኤርትራ ዘሎ ምንጭ ፀገም ናይ ኤርትራ ኢትዮጵያ ኣሜሪካ ገለ ይበቃ ኩሉ ስለዚ ዝኾነ ኣብ ኢትዮጵያ ዝኸይድ ኩሉ ጠቂሻለይ ባንዴራ ዘቃፅሉ ዶ ኣብ ኢትዮጵያ ዝኸዱ ዶ ከምዚ ዶ መዓት ነገር ማለት እዩ ሕጂ ዋላ ሓንቲ እቲ ፀገም ስርዓት ሓንቲ ነገር በቃ እሞ ነዚ በዲዩ ምባሉ ዓብዪ ነገር ገብር ከም ዘሎ ኮምፕሊትሊ በቃ ፓራል ወርልድ ማለት እዩ ሕጂ ወል እምነታ እዩ ሕጂ ግን እንታይ እየ ተረድየ ንሕና ሲ ከም ተቃውሞ ሲ
نزي كمان نحنا نزي نو تبكل عمره إنه زي حجنا عيد تبكل عمره سوري كم مبالي مخنا تريالي تنني بيني نو حجي بزعبا بانديرا أريهن نو حجي خمزي قبر خمزي بانديرا قاتل لقلونا حجي أقاط عم بزي قزازي خاب زعبا بانديرا خاب بقلس إيبا نرى نو أقاط عمي أبسيل فوني نرو السئلي مالتي تي بانديرا نيرترا تسئلي زلو مالتي ريا what do you say about this إليا حجي قل she didn't want to accept كمان قال السبسي كم عام بتعبى زقدس كم زلوا أخبرها يحسبني على مالتي سلزي completely استحاتبه مالتي كل عالم كل يوم زنو جروب مالتي نو حجي نعمل دخمتي لا حجي نحنا دخمتي ولا سي إتي إزي حاسات مخانو تزنو روسي حاسات مخانو كمان مو أما أمريكا حجي زلا عمل دي قال جيرانها يلهمني حجي ما عاد إنفورميشن تكاثر نقرأ عنه خاني تكاد هذا ما هي أتني قال لي لأنك أنا مطلع تكون في فلية أمالك تكاد هذا يعني maybe ما عايز نتذكر هن سلسلة رئي أتكون بر نايك أنا مزاي كون خيالي نو جن إس تي تبروباغندا نايس سرعسي بقى تمشينر نايس سرعسي very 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 strong مخانو يتردي أمالك نو سلسلة إذا خان هنا دخمة مخانو alternative نو زخان أنا جر تزولو زول حسات مخانو وين كنرد أي كأنم كم تعنت وزولكو نحابر من اختص لذين حل بحابر تعيش مثل لذين قب ذين قبر alternative لهم كل تزبرهم كم ذلوا يوم ذوسلوا معناته حجي بتعامل حزين هم حق زافتنا كم إيرتراوي مناسي تي حق قتاسي كتريقو كله خم ذي كونه خط مزن كم ذلوا عبر تختن بكم ذلوا خال اختر كم ذلوا قال جن عقد أم جزء لذين برني بحر يدي في أخي ده بلوكم معناتي حجي انت آخر الدليل تي تعيش مسي يتم بروباغندا ماشين نايت سرعسي بتعم حياة مخان خرس عبرنا مالتي نو زم حج وصلهم زم يانج PFDJ زبحالو مالتي نو يانج عمره إذا حج يبو كلهم كأم زلهم تلوهم اللهم حج بزعم إرتراز اللهم أتقام ترعى أتين سوم زبلهم كأم نبحلو تهجدف عب إرتراز يلا سي عب دقة هجدف نو الفترة اللو ذي اللي نكون هيك نفذ بحالنا علمنا كم تكال هيك نفذ بحال يلنا سأز حجي كال علم بارر وورلد بس عم يرثرع بفترة اللو مالتنا حجي نزي كمان نحنا ولا سي عوام بنتريت كنجبر نعوم كنت أقوله ألتيرناتيف نو بس عم يرثرعنا استيز بحالهم كم زي كنا كنر إي كنر نقوله نخونا تحت كمان بعد عن فترة يلنا مالتنا سأز حجي بارر اللي خير على مالتنا تخلي تي بوجن نازل لشناخ فحن دابل خيّد تري وذا لهم معناتي السام كان كم جيم ذا أنصله خاء دا أكوب خدوم معناتي إرتراو يعني لذي بزعل إرترا مثلا لهم صباحا قوم سوم زبلون سوم حسبوا نتين سقط قبر خاني يسأل له معناتي نا ساز حجي تي دخمات نايدن بتقاومسي يرأي كاي حجي حدا تسكم يكون أنا كلنا بحبر معناتي نا إذا بعيتها خمام كن فترة هيك عنا مزيم كن بيت كن كندا يخون نمسال حجيب مزيم حجيب سرعة ضد الجفو دك تم سرعة ضد الجفو ولا أبتقامه ذلون دك أون كله خون عيفلت المسرعة ضد لي أنا قرص لا تخونه كم زم حجيب نقام ذلنا نقبل مالتي لا تسرعة نقام ذلنا ناسي ما عارف خندا يوم دك نعم أبت بوليتيكا أنا إرترا زواسو حجيب ده رقم ما إذا دم بس عوم الزبهر حجي تمان إسأك عب إرترا حجي زم الزلو زك أصلا الزل حد حدا تزي كويني شيء إتي عبدك توليدو عبدك زعبي ما عرفن ده يو حجي نت سرعة زك عوم ويك عبكم عينة نتفت زنتف بخلا زرار ما إتي تم ودبا الزبهر حجي تعيش ميو محبر ناي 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 عبيتين تبل كايو مجنا ناي كورن مالتي نحدا تأكيب كاس كلها كوار مع عمت نلعلي خدخوم وعدو مالتي نسوه حجي من هالبات وين كاو خبز حقيقي اللي هون مالتي حجي سدس نبراز قبره ولا عز قبره ولا بحقوز هون اي ان فاكت نعلل نرناسي كلهم تم سايز زنورو وابتتعشمو اصلا هلا بحقوز هون اتنيرا مالتي نو حجي يعلن نيرو هاي فلت اني انا يعني فلت امني نو اوه دا اترا هلا كو حدا بحقوز هون سبين اوه بحقو هم كاد هاي ليسي واو كلهم تم عندنا الكا هلا كو بحقو خستو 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 يبلد نيرو نو حجي سي انت يا خبل دالي انت بدك ناسي تنحنا نقبر زلنا يورس ودلو نحر إخا مالتي بتحادث شرخ قل ترعو مالخا مالتي نو
መንግስቲ ትስርዓት ማዓት ገንዘብ አፍሲሱ ንከምዚኦም ዝአንሰሉ ኖ እዚ እዚ ቦድ ዝኾነ ኣእምሮ ዝብክል ፖለቲካ ወይ ከዓ ታሪክ ናይ ኤርትራ እዩ ዘቕስሞም ዘሎ ማለት እዩ ኖ እዚ ሕጂ ናህና ድኽመት እዩ ነዚ ተወዲብና ተኣኻኺብና ዓቕምና ወሃሂድና ናይ ምድያ ዓቕምና ናይ ኩሉ ገርና ክንብድሆ ይከኣልናን ማለት እዩ ስለዚ ኒው ሪያሊቲ ይፍጠር ማለት እዩ ኖ ስለዚ ሲ እዚ ኩሉ ሕውስዋስ ዝኾነ ነገራት እዩ ትፀገምና ማለት እዩ ኖ እዚ ከዓኒ ዘይርዘይሩ ናብዩ እቲ ደንበ ተቃውሞ ቀዳምነቱ ዘይሰርዐ ብሓባር ክቃልሶ ዝኽእል ባይታ ዘይፈጥር ኣብ ነንሕድኡ ክናክ ዝውዕል ኣብ መንጉኡ ዘሎ ፍልልያት ክፈትሕ ዘይኽእል ናይ ካንፍሊክት ሪዞሉሽን ተኣሽሙ ዘይብሉ ኩሉ ቅድሚ ሕጂ ንብሎ ንዕልሎ ማለት እዩ ናቲ ውፅኢት ከዓ ዝንሪኦ ዘለና ማለት እዩ ሕጂ እቲ ሓድሽ ዝመፅእ ዘሎ ሰብ ከዓኒ ብድሆታት ኣለዎ ሓድሽ እዩ ብዙሕ ብድሆታት ኣለዎ ንባዕሉቲ ዝፀንሑ ዘሎ ባይታ ንክቃለስ ይኹን ዋላ ተኣሽሙ ማለት ዕድልን ተስፋ ዝህብን ኣይኮነን ምክንያቱ ተባታተነ ተቃልሲ ንክትቃለስ ኣይዕድመካ ደዋኒ ይድውን እዩ ነቲ ቃልሲ ይድውን እዩ ምብታን ማለት ዲስዩኒቲ ደዋኒ እዩ ኖ ሕጂ እቲ ባይታ እውን ንዑ ንዑ በዲሁ ከዓ እቲ ዘለ ፀገም ዘለ እዚ ኩሉ ምድረበዳ ባሕሪ ሰጊሩ ኣብ መዓልታዊ ሂወቱ ዝፈጥሮት ዘሎ ተፅዕኖ ከም መንእሰይ ብዙሕ ነገር ይፅበዮ ማለት ዓቕሙ ክዕቢ ፕሮፌሽኑ ክዕቢ ክነብር ኩሉ ነገራት ኣሎ ማለት እዩ ስለዚ ንሕና ከዓኒ ጋይድ ክንገብሮ ዘኽእለና ነገር ንሕና ኣርኣያ ነጥራይ ክንከውን ንኽእል ስለዚ ንሕና ንባዕልና ኣርኣያ ኣይኮንናን ምክንያቱስ ንሕና ኣብ 10 20 30 40 ንድሕር ተባታት ኢና እቲ መንእሰይ ከዓኒ ሓደ ክኸውን ክፅበየ የብልካን ማለት እዩ ኣርኣያ ኣይኮንካ ንባዕልካ ማለት እዩ ሚኒመም ሕጂ እቲ ኦል ታይመር ኣርኣያ ክኸውን ኣብ ነንሕድኡ ዘሎ ፍልሊ ብሰላማዊ ዲሞክራሲ ኣገባቢ ክፈትሖ ናይ ግርጭት ኣፋታትሓ ኖ ኣምሩን ኖ ትርጉሙን ተረዲኡ ክጥቀመሉ ዘኽእሎ ኩነታት እንድሕር ዘይገረ ዝኾነ ሰብ ዳ ብጋራጮ እምኒ ከማ ንጋራጮ ስለዚ ሲ ኣብ ነንሰብቶ ጋራጭካዮ ስልካ ፋሕ እንዳበልካ ትኸይድ ተኣሽሙ ትገብር በቃ ከምኡ እዩ እዚ ሕጂ ቀዳምነታት ዘይስርዓይ ካብ ምስ ሓደ ብሰላማዊ መገዲ ኣገባብቲ ዘለካ ፍልሊ ትፈትሕ ምስኡ ተጋራጭካ ክትባታተን እዚ ዝቕድሞ እቲ ደንበ ተቃውሞ ስለዚ እዚ ዓይነት ደንበ ተቃውሞ ሒዝካ ከምዚ ዓይነት ነገር ክሰራሕ ይትኽእል ሕጂ እቲ ሓደ ፀገምና ንስ እዩ ኣክቸሊ ማለት እዩ ስለዚ ያ ፅቡቅ ኣለካ እንታይ እዩ እቲ ፀገምና እንታይ ጎዲልና ዘሎ ትንብሎ ዘለና እቲ ኦነስት ንባዕሉ እቲ ኢንቴግሪቲ ንባዕሉ ምክንያቱ ሃፍ ኢቫሉት ሰልፍ ኖ ስለዚ ኤርትራውያን ከዓ ተመክሮና ብዙሕ ግዜ ኣይንመዝን ኢና ንሪኦ ኢና ሕጂ ዳጋግም ገጋታት ካልኦት ዝገብሮ ገጋታት ካልእ ክደግመ ትርኢ ካብ ገይግኡ ከይተማሃረ እንደጋና ገይጋ ክደግመ ትርኢ ኩሉ እዚ ሕጂ እዚ ፋሕ ምባል ምፍንጫል ገለ ሕጂ ናይ ዘይተመዝነ ተመክሮ ውፅኢት እዩ ሕጂ እዚ መንገዲ እዚ እንድሕር ድኣ ፋሕ ዘብለካ ኮይኑስ ንፅባሕ ይትደግመን ኢኻ ወይ እዚ መንገዲ እዚ ፋሕ ዘብሎም እንድሕር ኣሎ ኮይኑስ ንስኻይ ትኸዶን ኢኻ ድሕር ካብ ተመክሮና ትምሃር ኮንካ ግን ተመክሮና መዚና ካብ ተመክሮና ክንምሃር ኣይከኣልናን ማለት እዩ እቲ ሓደ ዝሕዝንስ እዩ ዘይተመዝነ ተመክሮ ከዓ ይምህርን እዩ ማሃራይ ኣይኮነ ብከምዚ ሓሊፈ 20 ዓመት 30 ዓመት ተቃሊሰ እንታይ ገብረልካ 20 30 ዓመት ተቃሊስካ እንታይ ሞ ሕጂ ዋላ ዝደንበ ተቃውሞ ሓፈሽ እ ተቃላሳይ ምኳኑ ቃለስ ምንባሩ እሞ እቲ ናፅነት መፅኡ ውፅኢት ናቱ ኮንትሪቢሽን ከም ዝነበሮ ክብሪ ክትህቦ ገለት ግን 25 26 ዓመት ኮይኑ ሕጂ ሓደ ተገይፂ ዝርአና ዲክተተር ኣሎ ግን ንዑ ከማን ክነልግስ ከማን ኣይከኣልና ናይ ሓባር ቃልሲ ከማን ክንሃፅን ኣይከኣልና 25 ዓመት እዩ ቃልስ ነረ ምባል ሞ እንታይ ትርጉሙ ሰዋት እንድሕሪ ኢልካ እንታይ ትብል እንታይ ፍሪኻ 4 ዓመት ኣብ ቃልሲ ፀኒሕኻ እንታይ ካ ፍሪኻ ዘ ንደ ደይ እንድሕሪ ኢልካ ማለት እዩ ኤክሰፕት እቲ ሃገራዊ ናፅነት ምምፁት ሃገር ምምፁ ኣካል ናቱ ኮንካ ንዑ ትሪኦ እንተዘይኮይኑ ዘረስት ትገበርካ ነገር ኣሎ ድ ስርዓትን ሕግን ጠፊዎ ዓዲ ኣብ ዓዲ ጠፋሉ ዝዓሲ ኣብኡ ኮለል ይብል ነረ እንተበልካ ምንታይ ትርጉም ኣሎ ስለዚ እዚ ኩሉ መገዲ ዝኸድናዮ ክንመዝኖ እሞ ካብኡ ክንምሃር ኣይከኣልናን እንደገና ኢና ንደግሞ ማለት እዩ ሆፕፍሊ እዚ መንእሰይ ክምሃር ካብዚ ተመክሮ ናይ ዝሓለፈ ሞ እቲ ዝፀንሐ ዕድመ በሊዑ ክኸይድ እዩ ናይ ግዜ ሕቶ ጥራይ እዩ ማለት እዩ
سامون قالك
أنا أقول لك أن أمريكا ويانا بمبال ناتو بولم أمينو كابتن أيضاً بتأوى زحاشة أكلان زي أربيل كامو بجك كذا باكن أم نقدر زغبر والحد للحدر إنه جزء أوتام نبرز رحمة الله تواصلنا تحسي بعد سنة دعروا دعروا ولد أربعة بيتعامل جم جزء أوتام فرس هذي بقولوا ما جزت سينو مبرات سينو أبصر ما زنبر بجك كابتاري غير زما وجنبار سرحتنا هكدا زيان زيان أو تاوت أو نقدر يو أيومن لذي كسر موسل الزلة يومبر أوان تاوت وانا جبري أير أيام لذي نزي تاسي بخميت بام رغو بيتاري هاد بنزي عمو سمعينو نزي تا كسر لو كرتو مثال تاوت أسكي أسير سي أبريد كا أوان تيكا ولا غاي كرتا كا يخلنا كرتا سلذي دريد تحت ريجا إذا لنمو أبتي ذلك أبغم مبري كم زلوا وصدوا مالتيو حجي كأمن ولوم دو نروم دون حلكاني نو سدي كونا تحكي لكن اتسب نعوه مالسي تي انت يسلكا طبعا لها مالسي زي حجي ابزي الله نو بحنا بإرترا دولا سي من أربعة حبيرة تيركب نخو انت perspective كا perspective important خابي خابي كرنا عطريقه مالتن ديو ابزي الله قلنا عامل قدام خو نخيليو سلازي completely تي تعمره سلطة عصوة نزي حتى نزي دمبر تعمزي عت أصلي أصلنا إرنا كلن تن عبدن بتعمو تعيش الله على مالتي نو شهابن استورك عبت نازينا على هن مالتيو حتى جن طبعا لها مخناتس عينك تكفد تدلس تكفد تقلن يا جنت عينك تكفد مدلعك أنا على عام تحتت يا مالتي نديو تعامل خاني كم زبلاز لنا تكنيكال عامل خون غيري جن تي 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 عمره حسب مستشفنا قا نعوخ خفت زغلنا جر قا يدلي مالتي نو حتي انت انا زبلاز له هو تي تي تم ساعتي نايت سرعة دقفسي نبزح مغنياتات يوم زدقفو تم زدقفو زبحر مالتي بزحنا جر الله مالتي نو هذا خا وجن زي يوم كم زي يوم كوزح وحده اللي يوم نو زمكم زين زعم سلو مس زمسلو مون الله يوم مالتي مخناتو تو alternative parallel universe يوم زنو برو مالتي خوانس أجمع بإرترا زلو منكو عبد الجيم بس السرعة بقى نزي مكيتو خمان بقى عدي حجول له زبل سمعت يو حجي وكم أي كونت النجا سلازس كما يجرنا عينا جن كم آخر زي كونت ولا كم أون ولا فلوس تدق أصلا حرام لسي كوكور كحه تدق إيش وازن لهم ماني تقال أبي تسي تخال كريس إنت عن قبر لنا زمزلوين على الله سلزنا تزمزلوين كم زي كونسي كن كحه لنا حجي هذا تسأجمنا خوي نزل دعني كم تزول كوا سم سرعة نديو سلزس هاب تعدي حجو سرعه كفطر ماسي سلاح زي فطركو ايبل تزقبع سيرفيس صاحبكو زيبل كم زبل كايو مالتي من منقر يلنو فايل ستيت كايو من منقر يلنو حكي تزعقمو ابكم يزو وفرو ابسلان ابكم زي عينت مناوراتات مدنقار نهزبي زو وفرو نو حكي نعوقو كبقع زخقل ناي ميديا ناي كال ود مخنات النفس وكف مجلس زبوسي ربوط على الكتب والله متكعتها كتب والله أتليست نخدانا جر مالس مسيلو دانا جر دخل سب كت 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 كتحجز تخلي خا سو بعدي أخر عصب عرقيت كلا حجالة ونزع عرقيت هو عجي
اتي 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 مالسي ك ك كتبل تغيلي خا كتحجز تغيلي خا نمال انت زي كوينو دكتور اول هذه اول على عبد الحساب الذي ناس كم ستايل مبالغ لك تعمل لك واه تدلو ذي هذه بين ميدياس حد كسمعه ما نادلي ميدات بوزي ذي الحجي ببالتو قالو بفيسبوك قالو بقول كسر قالو بكثراوي انت بكثراوي انت دكت تقاوم تتراضي برس اتي شكر بعد ذراهمو وتم شكر بعد سبات نزوم دكت قيلو دارو سواكو you blew away. بعد صوفيا من حسن مارسي كم سمعت سي في ذو عطور وطرح زي كورس كم عامتها ذو عطور سباتيو حكي زيعتهم بزيو تحت دايلو كخولو مخاخ عبدك نمشتي خاطو قولو حدث لايدك اوبن فنزلكاو نسا ذو قولي ناي مليا مرة قولو من نقرح كاب بازي تايدليو كاب دكتور عايدليو بعلو مشتي ذو الان تشكر ذوزو نانو قولو قولو ويالي يكون المدرسة زوزونه ويالي يكون كذا تسافر زوزونه ويالي يكون المحراس كذي زوزونه جراوت عمراته جراوته من نحن نبغو كلهم جرات فلتينه لك سمحة مرت ناي ناي وانا نادي بر ناي فلاجت الكامين بر ناي وانا تبالي اللي نحن نبغو شيء حتى رجع خوت بوت تبالي اللي يبلون نعم يا يا أكري أكري لا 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 سبحان الله ما تا يا رجل زبل زلهم عاد ما سلا لا دام اتم حجي تبلوم ذل خات كون ايلوم مسارحين هاي السرعه تكون لو يوم مالتي بعد تحاولنا على علي حد برا الباب اوكي تعال اعتذر ايوه حجي اذا حجي تواصلت انا حجي مسارحين هاي السرعه يوم مالتي حجي نصم داي ما داي فليطهم يمكم زغور سلا زي فلطي يكون مالتي نو اتخال خاني مالسي روحي سلازخوناسي اي رؤنيو كتب لاي تخل هاي رؤي قل عبتي عبتي ترقوم يحجي تساقم زمتس مالتي نو زمو سلو سب كم زول لحجي يرد دعي مالتي نمسال امزحالة فاقزي كم او مالس زفوت وسبات توبلوم قل كعا مالس فالتهم كعموت ديليم زي كونسي كم او زمو سلوم عمونغو سرعتن هاجرن دلو ولا في الليسي كفولي وزي كعلو سبات بازي تحجسي تقاومي هاجر كوينو يبل مالتي يعني مسالي ازبل كازو اللي خوحجي نو نو تقاومي من قستنو ولا تقاومي هاجر وا كومو خلو ديو زبلو خعلو مالتي حجي نبعلو تي انحي نهري زي خوم زي عنات حساسبا نقالي سبات كساب حجي زمو سلو مالو مالتي تي إيرتراد اللي نحن نقدفه مالتي ولا تي خوم زبولون حبريتها قديلو خون خئل حبريتها سلزي يركبون خون خئل تبرسبكتيفون اي رخون خون خلي ازي اب دياسبورا زولو انتان سلكا بازيت حبريتها سلزي يركبها يكونان سورس اوف انفورميشن كن اتي خال ناي منتي حبريتها كريئي كتا زلوا تحصروا زلوا تنبه ويكاني باكو خوص الله حجي بزي حساب حجي قوي وصل عبرتهم حجي ناي هجرفن بوغن سرعه ايرتران تكبر حبرتها انبت خال حبرتها كله حصل تقول حبرتها نمثال نايزن ايرترا ويب سايت تبلن روديا قالت بلن بقى بدقز مولا ناي كانت اشمو انت قرر حي ايرترا دوز بلا قال خوي حجي وانا خصم عكا نتات بلاز اللي خصم عكا خمان انت حد عني بخالق كوينا وانا خصم عكا ويكم ببا خمان يخلقوا انت حبريتها مالتي حيت اذا قوال تقسكوا انت هاي لان مسلكا حيت بمتع جميرا ما سي اي فلطتنا انا ما مخانا اي فلطتنا مالتي انوي
حجتي تتفلطو اب حزبي استقاله بزعبا ناتي ناتي تاريخ مالتي تي ولا تتفلطو انديو حطير حد عسره دغ زون تقاله نر دغاغيمم حجي ريو نرو اب حزبي مالتي حجي بزعبي ا حجي تنقرن نيرا مالتي حجي نعو ابريشيتكم تقبرو قال قال اتنقرن حجي انا خا وال بصفح زولسي علكي حجي ابي دحد مسنقركوا نو ايت كذا لزيلان قال انت تبلن او قال انت تبلن سبعه هون ريلان مالتي حجي انت حضرت حجي زسيميو قل بخما يقرر نبعلو مالتي سلازي حجي زيوم تحقيرهم هوستج تتحزو اللو مالتي حجي زيوها كم تتفلطو انت عمز قبرو كابتي ازي بير جروب افكت اللو مالتي ناي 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 قد جلتات حانت قد جلت خون وي تقرارب تخون وي بحادة نركات خون قل حجي انت عمز فطرو لهم انت حتى عني كابتي ناي تاقو جلة واسع زخونا نقرات حجي نمسالي كال والا حبريتا ناي تقومو ويب سايتات مرعي قلة نحب قبل كم يخاد قبل الله كامش ميزان كتب نحركون كحبتي قلة كمو مرعي نبحلو كمزي تريزن باقا خمزي زغدعو كمو قرب مزوصلو مالتي حجي سلامتان كمو زحاسمو بالحديو والا قلة نحب كانا يكونان كمو سلا زي كونو كوين كمو زخون زلو مالتي تم كمو زي كونو حجي هستج حجي وام زلو مالتي نديو حبريتا روحون دخان خلو سيد تما زازان حبريتا عمليتا ميزان قبر زي مخالو من ديتم مسرطو قل عبات حاج ايرون باقا تام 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 السمزو بلوو راي نايقلون كسامح لها تحزني خا سالات اربع تابزي عبزي عد تقميتهم قال حبريتا دي ريو باقا السمت راي زو بلوو زرقي سبات هلو خو مخايف اللي قيم هالتي حجي ازيهم حجي كونو يلو بعلم تأثر ايهم كأسروا مالسي زقدهم كنا تاسلو زلو زي كوناسي نبعلهم كومي لهم تأسروا كاللو مالتي مستوز فترو داينامكس كاللو مالتي حجي مستخالي روحيتات مستخالي مخنياتات حجي خاطو تحززو مالتي بعركنات ببيتسب بقالة بحرق خايو حجي من الوقت كاب طايز بحال مسلا كاب سبات نوح مشلاس وين عفو وين ونشف بحال لالو حجي قال قال خا بقى تخبابي تي يقددو مالتي تي ناي عركنا دي ناي بتسب ناي قال لي بقى حجي تي حبراو زخونه علال بقى حد عينه تكون مني بقى خوم يسبلو خوم حاز نبرالو خلو خوم زلو خوان زي فلط الله مالتي نا حجي انت عزب زلو خانه انت رياليتي نسندي ولا زوم كون لهم زدقسو وينسي مخو حسي ولا اوف كورس نو حدا سب نحركو حقيقه تسي خياسي نسوز دانا غروم سوسي كاسي عصرت خون خليهم عصرت صرت قلاقل على الخام على تينو جن كل جزي ولا قدوف حجي حجي كات نحنا نبع لنا متوتين لنا ذلنا صباح نقول نحوار قال سترينا عوت أبطقى عوت مسوس حنا ونستل مسوس دوك سخولون ديم جن تي كنا ثات مرد جن على قداسي سلز كم إكزامبل أم يوم على تيو إمبر سندي تعنت وزح توزن ورسين تاعي قدنا زغل سأجا من هالوسي وتزحزن انت يقولنا ترى اي فلتني التاريخ ترى اي فلتني كوم زنا ايرتراكو انت هر اي خيو مالتنا اسرع حمس عام ذاكر هذا سرعتكم الحمد لله يسقلو زدو هو حق سرعات زي يقولوا كونستيشن زي يقولوا هاجر حسكاسي ايرتراو يكتب لنا بعلو اب مدرخ وصيام زغبروا نحر اي خاكون بتعم يزغرمك كاكو مالتكوي اذا قلت تبلا زلخا مالتي حجنا غزا زفرس غزا بزيله غزا زفرس غزاكو جزاب إيرتراكوني إستزعبي نبرت مالتو كاي جزابكو زخلو حبتها نخندي عمت ذو هلا الكاديو دك هاي حواتك دك أوجدي فم صدرو الكادي جلديو جزاز الحا جزاز فلوس من قصي نو أزي سي كابز زعبي نهزبي رالي خجبر زخل نجرب كير لناكو جن تبعتين ناندينا جزانا يقربت كات فلوس كلا ناتي تفرز نات صباح يتموت يوم كانات كفرسوا تمالي دا فرصت كلها سلاز بالكا انت غزات فرصتها وا قمزانا تجتي ما تصبو باخوري تمالي سوق ندير لي رؤيني اي بلاكا مالتي حجي تباتاتينا انت حابرك انا نسي خات سرعه معلتي ايه نهزبي زبتن امون غزبي مستراست نو متامن داي فطر كوناتاتي ززر مالتي تفلطو عندهم عويت متسبك يترفقو ايو سلايا زسلكو مالسي تفلطوا لنا ناسكم تمكروا لهكم انديو كوميو حدا سي نت اوست متسبسي حدا مستمنجس صريح
نايت منجس سلاي هون تحد خل تحر حو حفتو ولا تمسدروس فرحوه سلاي قليلهم تزداد إكستنز خير سرعتي نو حتي كنت تعمام أنا يتقلني خا متأمن بحر زي اللي خان حبيت كه تعي تقلني خا سازي حتي نت متأمن بحر وتسب زنبري أمن نحدي متحلاي زنبري ندابة تخون ندابة تخون ما تي مالتي حتي أتومايزد كوينيو أتومايز مالسي تبعتينو تدقيقي تحبر تسب مالتي حتي كم يجرنا هنا نحبر قلت نقدر كم يجرنا هنا تسبسي اتيز موت اذر لت اقمسي نحبر مخانو بحبر كاخو مكتن تزيك علي كقبر عيخ اللني ازي حيكي بعليت مبلو ذلنا كون السوكو اتيز اقمكو انتاي مالتي حيكي خوب انتحل قاركا اس ايزي مالتي نتسرعة تريو مالخو مزيو ازيو حيكي نتم حدا خيدو مخلا تخلو تتعيش ملوني تريو مالخو ازي ما اورا جازي مالت عالكم توقي سمالو اس ايزي مالتي نو تارجت قبره نتعادم خويدها خمو بلو ماله حين نحدي أم حجي تعيش من قبره حجي من قد نحدا فتيره من حنا زي فلتنا نزيك نبده نحر زي كألنا مسارح نايتي ديكتاتر كمان تتقبره ذا اللخان الديمقراسي اللي كانت قبره ذا اللخاسي مسارحي مو نتي ديكتاتر ذحيل كمان كخوو نخيلي مالتي زي متئمة نفتر بعبي درجة سلازيسي كنتن كازك بعنا خمان زيئو هوفولي One day is the Elna money to his busy. They have a Kalus Kaidun Srat, Nazim and Kenya Srat Zulgusolu, by Tafet Ruhoun, Tosfan Gabrumber. I agree. The Hendis got one day. They could go to the Hill Nagar Kandanagar and Loal and Time Kome is easy. Abe Alam is the Homes and Logic, Hello, the Gelatulo, Maata, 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 Krota, the Zolo. Again, my Katai Manga Brusata, Tata, Ertrasi, Hati. تكون ذاتنا، لازم نسمعه تردينا، at least حدا نقدر نقبر كن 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 إلى لنا يتي تمسج مع اللي تنبرت بعضها، أجري، يا غني اللي، هو ما حكي بقى نحن كم خوين سي من الوقت يتعزل لي، ما دب تدراري بنا من دين نحكي كمتي. صباح يا خلاص لازلنا حدش كورسي كمان مالتي وسلازس بجزيه كدلين سلازخونا من الوقت نزل تعرفنا نزلوا كجزيه نعوخ قبرلو حتى سوين سب سلاز يله نتي نايلومي استمروا بزيكونوا دومو ول ما حفشي وتايتي نايلومي زعباسي في شله منغستن ناي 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 مننت بوليتيكا بيرترا زي وغناوي ويكا دلايكا والله مالتي نايما ننت من العالسي مفتح ده هون يخوني يزبل مالتي سلازي تي فشلت منجستي زسعبو تقاطع نحنا هون قبرو زقب أنا انتاي كون كم زلوو ازي كم زي عينة وستاتات قن نتي كنو بطح نخل زبطح ناخم زي كونا ينورت يستمرو نايلومي سلازي هزبير ترى مرجو تايو نحبار قالسي مكياديو سلازي نتحبار قالسي نمهنات كاني نعم سكف أبال وحبرة سب إيرترا قدس لزخنة كلنا نزن حبر قال السخمي قرنا كن فترة نخيل كمي قرنا كن حبوا نخيل كن عبيا نخيل كن حسب على لنا زي الأمنة زلني سلزي حس أربز بالي زي نيرو دحن نحر حتوتات مزي ويتماساتلو زل على نحر كينا عبز قط الجزية خن ملسوم نخيلنا دحر ورح خاتم الشيخ متسيه نالبات تماساتلو خون نخيل ترستي حجي ناب كومنتس خدكود تقوليهم وخصام عاكم انتو السنة قزي بسترفا يغني اللي نا ادمين نتوم عبزلهم دجيمي كحات تقولي خيل يغني اللي يغني اللي يغني اللي ريكاردو كخوة لكذا كنت حان نيوحاكي سبو اوه يا اوه ريكاردو الكوين اللي دحان بوستد كووني خصام عدلي ون ديو عالون كسام عوخيلي بروسس مزقور كو بوستو قوري اوكي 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 نحن ننتهي قبل دليلتي في جمال يا دكتور يا غني اللي نتي ذهبت يا مروي نتي ذهبت مالتيو
كاب
ጸልመቴን አዝኸበ ካብ ወደቀ ናብ ዝወደቀ ትዘራ ምድጋ ፍራሒም ካልእ ስለዚ የደግካ ትበተለን እዚያ ርግዳ ጉጅል ሃግረት ትበሃልሲ ብስርሕት ናይ ህዝባዊ ግንባር ብታሪክ ናይ ህዝባዊ ግንባር ብጅግነት ናይ ህዝባዊ ግንባር ናይ ገድሊ እዚ ጥራሕ ክዛር ትገልፅ እምበር ኣብ ዘበለ ህግደር ብጀካ ክንሰርሕ ኣብ መደባት ኣሎ ተዘይኮይኑ ተሰሪሑ ተወዲኡ ንህዝቢ ዘርብሕን ዘልምዕን የለን እዚ ኩሉ መንእሰይ ጆ ተታሒዙ እምኒ ክፍክ ጥራሕ ይውዕል መፂኻዊ ከዮ ክሶ ማለት እዩ ምክንያቱ ሓደ ብመደብ ብቕዓት ንቋሙ ክኸውን ስራሓት ህንፃታት ስለዘይስራሕ ጥራሕ እዩ ተምሃሮ ኣብ መሬትና ዝበሃል ጋውን ንኩሉ ዝምልከቶ ዘይምልከቶ ጋውን ክደይ ሰባት እዚኣቶም ዋን የለዉ ተመሪቆም ይወፁ ተጠጢኖም ካኸሉ ኩሉ ዝተባሃለ ስለምንታይ ኣብቲ ዓዲ ክነብር ስለዘይክል ጥራሕ እዩ መንበር ስለዘየለ ጥራሕ እዩ ቅዱስ ሓቂ እንድዩ ሓቂ ኮይ ሓደ ክከዱ ከለዎም እኮ ሕጂ ገለገለ ብገንዘብ ከሚልካ ዋላ ኣፍታ ይኽእል ሕጂ ኳ ለኩቱ ኩባ ንባዕሉ ርእሱ ሓቂ ኮንስ እዩ ሸርፊ ስለዘየለ ዶም ሓደ ገሊፍዎ ዘለኹም ሸርፊ ስለዝሓሰረ ቀደም ብ100 ዶላር 6700 ዳእፋ ኣሽሪፍኩም በተን ትብሉ ነርኩም ማለት እዩ ሕጂ ግን ልኩት ስለዘበላ መ ነዚኣ ብቓል ገሊፍኩም ኣለኹም እዚኣ ናይ ሓቂ ብሃገር ትዛርክበልኩም ዳኣ እዩ ስለዚ ነዚ እናረኹም ኢኹም ነዚ ስራሓት ኣብዚ ሕጂ ዶክተር ሃለሎዶ ዶክተር ስታት ክምበዓል ሪኮርድ ዝመስሉ ሰሙድ ኣንስ ኣይፈልጠምን ተስዮም ዘይዛረቡ ብዝኾነ ግን ሕጂስ ናይ ምፅማም ምፅማም ጥራሕ እዩ ተፋቂ ይሕዝነካ እዩ ኮሚታት ክትከውን ሓፈሻዊቲ ዝበልካያቲ ናይቲ ደሞ ተቃውሞ ኣብኡ ኣዘዲና ሃንድርበልተ ንሰባባ ፀገሙ እንዳፈለጠ እቲ ደንበ ተቃውሞ ፀገማት እንዳፈለጠ ኣብኡ ተቀላላ ይብል ኣሎ ማለት እዩ ከም መመራሕቲ ኮይኖም መዛኑ ናይ ኢሳያስ እዮም ታእዚኣቶም ኣብ ጥርሕትን ኣብ ህልኽን ኣትዮም ነዚ 24 ግንቦት እውን መዓልትና ፅነት ናይ ህግደፍ ገይሮም ክገልፁ ዝፍትኑን ከምኡ ገይሮም ከባል መንእሰያት ኣዳናጊሮም መንእሰያት ኣዳጊዮም ከባል ባንዴራ ናይ ምርዳድ ዘድርዝር መንእሰያት እዛ ባንዴራ ክድሮ ዝኣልኮ ዝሕንቅጥዋ ዝሕዝዋ ዝነበሩ እዮም ግን እቶም ናይ ቅርሕንቲ መምሃራት ኣብ ደገ ዝሰልሑ ብቕርሕንቲ ስለዘፍሓልዎም ብቕርሕንቲ ስለዘብሃርዎም ኣብኡ ተገልቢቶም እታ ባንዴራ ከም ባንዴሮኦም ሒዞም ዝሕዝዋ ዝነበሩ ኣብ ምንዳድ ኣብ ምቁሓፍ በፂሖም ማለት እዚኣቶም ካሰብና ምንታይ ኣፈቱ ኣሳቶም ስለዚ እቲ ፀገም እቲ ኣብቲ ናይቲ ደንበ ተቃውሞ ኮይኖም ዘናይቲ ፍትሒ ኣቶይ 20 ዓመት ተጋደል ተቃልስዎ ቃልሲ ብረታዊ ብረት ተጋጠላይ ዝነበረ ጥራሕ ይኮነ ተቃላሳ እዩ እዚ ካቲ መተናገር ሰብ ዝነበረኮ ብረሰላብረሰ ዝገየትራ ብኮን ብረታ ይሓዘ ተጋጠላይ ብረት ተሓዘ እቲ ህዝቢ እተዘይቅልቦት ህዝቢ እተዘይሕምሮ ድኮ ክቅፅሉ ናይ ምክኣለን ግን ንሕና ኮ ተቃለሲ ተጋደልቲ ምክቱ ነዚ ብረሰላ ክብረት ኣለዉ ክኽብር ዘለዎን ተጋጠላይ ክኽብር ይብሉ ኣተባለ ግን ኣብ ደገ 25 26 ዓመት ገለካ ካብ 81 ንሕሰብ እሞ ኣብ ደገ ካብ ዝነብሩ ዝኮኑ ነዊሕቲ ዓመታት ተቃልሲ ግን ንቅፅል ኣሎ ኣብ ቀፂም ዘሎ ሕጂ እውን ጊታ እዩ እቲ ብደገ ዝገብሮ ዘሎ ካልሲ ከም ቃልሲ ከይናሓዘ እቲ ብረት ሒዝካ ጥራሕ ምቅላስ ብዛ ዓመት ኮይና ሳይ ዘ ወብረታዊ ቃልሲ ህዝቢ ካልሲ ህዝቢ ኤርትራ ማስ ካብ 61 ማስ ኮይኑ ጀሚሩ ብረታዊ ቃልሲ እዩ 61 ንበር ስለዚ ነቲ ሰብ ዕንክል ናይ ምባልን ናይ ምድሪጋር ዝገብሮ እውን ኣብቲ እዞም መምሃራን ኮይኖም ኣብ ደገ ዘካይድዎ ሕጂ ኣብቲ ናይ ቅርሕንቲ ናይ ፅእልን ናይ ምእታዊ ከዓ ሽግር ሎሚ ህዝቢ ኤርትራ ሓደ ንእንጎል ኢሳያ ዝመርሖ ጉጅለ ኣንፃር ሕብረተሰብ ኣንፃር ካልሲ ህዝቢ ኤርትራን ኣንፃር ሃገር ኤርትራን ይሰርሓሎ ነዚ ባሕራት ንገትዎ ዝግበኣ ኣሎ ጀባ ሸዕ ዝበሃል ተዝዓል ሓደ ኣብ ኪዒ እዩ እቶም ምስኡ ዘለዉ ሕጂ ምስ ህግደፍ ምዚ ጉጅለ ህግደፍ ኮይኖም ሆዝ ዘሎ ድሕር ኮይኖም ከባ ዝኸፍዕ ስራሓት ሳሒ ዝብዩ ዘሎ ከባል ኮ ኣባላት ናይ ካልእ ውድብ ዝነበሩ ኣሎ ኣብ ደገ ናይ መኸተ ሽማግለ ዘ ናይ ምታይ ሽማ ኮይኖም መሳርሒ ናቱ ኮይኖም ዝኮኑ ዘለዉ መንዲም እዚኣቶም ኮይኑ
هذا فريند نعطيك اسمع عنه شير غير وقت فيسبوك
عجراي أبو أوكلاند لو مثلاً نفسي كابيوم سوفي كوم من زور عال عجراي يوم كم يا بدي فتاو لهم عجيو كونو هم زور عال تتعرفون لهم ناس عمر بيدن عمي كسا عجي دون سوفي كوم هسا ناي سلسة مساء آخر عمسي قليلهم نبن ليرو نسوفهم كسا عجي